هلو سائين وعليڪم السلام وعليڪم السلام ڇا حال آ وا خوش آهيو ٻيو خيريت آ جي ها سائين ها خوش آهيو جي جي ها ها نه سائين هاڻي اها ڪا ڳالهه آ نه انشاء الله هلنداسي هلنداسي بلڪل جي ها سائين حيدرآباد به هلنداسي بلڪل هلنداسي بلڪل بس ٿورو ڪجهه ڏينهن جو ڪم آ اهو فارغ ڪيون ته انشاء الله هلڻو پوندو حاضر ها سائين ها بلڪل بلڪل السلام عليڪم ويهه ويهه ڪمدار ويهه سائين پوء الله خير ڪري انشاء الله جيئن توهان پروگرام ڪيو ته رابطو ڪجو هي منهنجو ڪمدار آيو آ ٿورو مان هن سان حال احوال ڪري وٺان ها سائين ها مهرباني سائين مهرباني الله حافظ ها ها ڪمدار جي بابا ڏي حال احوال فصل جو بابا اهو جيڪو ناهي هاري هاشو. ها ڇا آهي ان کي. ان جا بابا اهي سڀ راکي جو ڪوئي خيال به نٿو ڪري ۽ ٻي ڳالهه ته هڪڙو پٽ موالي ۽ هڪڙو جواري زمين جي ڪو مالڪي به نٿو ڪري سائين بابا توهان وڏا آهيو راکي مزي ئي نٿو ڪري سائين. اڙي بابا اهو اسان جو پراڻو ابي ڏاڏي کان وٺي اهي اسان وٽ ويٺا آهن راهه ڪن اسان جا ٻيو ته ٺهيو اهو هاشو ننڍي لاء مان سان گڏ پڙهيو آ، مانجو به سنگت دوست آ، انهي جي مڙئي پارت هٿ ٿڌو رکندو ڪر. بابا سائين مان کي ٻه ٽي چڪر منهن ماري مون سان ڪئي اٿس ۽ هن جو پٽ ناهي جيڪو موالي اهو به صحيح طريقي سان ڪوئي نٿو هلي پاڻي واڻي زمين صفا سڪي وئي آ صفا سڪي وئي آ بابا. اڙي بابا ڇوڪرا هن جا سريلا آهن بس هو ويچارو نشي جي لت ۾ اچي ويو آ تڏهن ٿورو ائين ٿو ڪري هو وڏو ڇوڪرو به تمام ڀلو هوس پر اهو چون ٿا ته جواري ٿي ويو آ نه جي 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 بابا. انهن جي مڙئي پارت هٿ هلڪو رکندو ڪر انهن تي وڌڪ اها آهي دٻا سٻا انهن تي نه رکندو ڪر. بابا هن هن کڻي نه سگهي تون ٽپڙ بس. سياڻو ٿي ڏس ڪمدار، سياڻو ٿي ڪمدار ڪنڊا، توکي خبر آ ته منهنجو نالو ٿي وڏيرو وسڻ، وٺڻ ۽ دسڻ. جي ها بابا دسڻ دسڻ. ها جي ها. پوء لڳوئي نه هٿ وري صفا ملاکڙي ۾ هڻو مان ته ائين چيلهه ٻه ٽڪر هوندئي. غريب آهيان بابا مان غريب آهيان. ويهه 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 هتي ويهه هتي ويهه عزت سان هتي ويهه. آئون ٻيهر ٻي ڳالهه ٻڌ. جي بابا. هو جانو به آيو چئي پيو ته توهارو ڪمدار ڏاڍو مٿي ٿو ڳالهائي راهڪن سان. بابا مان غريب آهيان مسڪين. اها اها ٽرڙائپ ڇڏي ڏي توهارو ابو به اسان جو هتي جيڪو آهي ته اها ڪري ويو ٿي مان غريب ڊيوٽي آهيان بابا. انهي جي صدقي ۾ توکي ڊيوٽي ڏني اٿم ڇورا نه ته تون ته ڪنهن ڪم جو به نه هئين. بابا منهنجو نالو ٿي ڪمدار ڪنڊو اهڙو هڻندومانس ڏنڊو ڏنگا ئي ڀري ڇڏندومانس. خيال سان جيڪو نه اهو ته ڊالاگ ڳالهائين ٿو ڪنڊو ڏنڊو چي نه ڪنهن غريب کي جائي پائي وڙهي پئي نه ائين نه ٿئي جو ڪنهن ڏياڙي غريب مڇري ته گهليندئي گهليندئي ها متان پوء وري چئين ته وڏيري مان کي نصيحت نه ڪئي بابا اسان عزت وارو ڪم ڪندا آهيون هتي ها غلط ڪم ڪنهن سان به نه ڪجانء جيئن توهان جو حڪم بابا. الائي ننڍڙي وهي ٿي متان ٽرڙائپ ڪري ڪنهن راهڪ کي يا ڪنهن کي غلط چئي وجهين. نه بابا اسان ڪنهن کي ڏکائيندا نه آهيون. اڳي به تنهنجون دانهون گهڻيون مليون پر مان برداشت ڪندو ٿو اچان. هاري پنهنجا خراب ٿورا آهن. هاري منهنجا بهترين ابي ڏاڏي کان وٺي ڪنهن دانهن نه ڪئي آ اهو تون اچي هاڻي دانهن ڪئي آ اها دانهن ٻيهر مان نه ٻڌائين ۽ ٻيو ڳالهه ٻڌ اهي هاشو وارا ڇورا ڪاٿي ملن ئي نه انهن کي مڙئي دلاسڙو ڏيندو ڪر دڙڪو سڙڪو نه ڏيندو ڪر ڪجهه سڌرن خدا ڪري پنهنجي پيء جو به سهارو بڻجن هو به ويچارو سڄو ڏيهاڙو اڪيلو ڄڻو لوڙيندو آ چوين پاڻ ٿو ته ڪراڙو هاڻي ٻني تي هيو نه ها انهي جي مڙئي پارت خيال رکندو ڪر انهي سان گهڻو نه ڪندو ڪر کان کان سمجهي ها هاڻي وڃ وڃو ڀاڻ پيو ٿي اتي گودام ۾ ڪڍائي ڪري شام وڃي ٻني ۾ ڇٽرائي هل پيو هل بابا شاباس ٽيم سان هل. زندگي آهي يا مشڪري آ زندگي آهي يا مشڪري آ. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي YouTube channel Mika comedy club کي سبسڪرائب ضرور ڪجو.